با عرض احترامات مجدد خدمت خواهرها و برادرای عزیز ما، برنامه امروز ما راجع به اصطلاح مظاهره سرتاسری اروپا است در مقابل تعرضات راکتی پاکستان. قراره که پیشتر ما گفتیم برادرایی که در جرمنی زندگی میکنن و در هلند زندگی میکنن اونا تشریف بیارن در بن. آدرسی که در بن ما داریم کلگی اوجا ما یک جای میشیم تا ساعت 11 نیم بجه باید کلگی باشن، حضور به هم برسانن. ما تدارکات گرفتیم، تمام شعارها را هم درست کردیم و برادرای عزیز ما که موظف کمره و فیلمگیری هستن اونا هم کل چیزها را ما به اصطلاح تشکیل دادیم. یعنی تشکیلات ما به اصطلاح منظم است. برادرایی که دبن بیاین در کاوف هاف، منستر پلاتس، رمیگوس استراسه 2531 بون. باز ما اعلانشو مندازیم و اعلان هم فعال می باشه و در این حال باز من نظریات شما رو هم تلفن‌های شما رو من میگیرم بر نیم ساعت دیگه که نظریات شما راجع به مظاهرات چیست، اگر بتانیم بهترتر همین مظاهرات رو ما تشکیل داده بتانیم. و برادرایی که از فرانسه و لندن و سایر ممالک میاین اونا برن مستقیم در پیشروی مقر ناتو تا ساعت 1 بجه اونا باید بیاین. باز ما انشالله تا انشالله ما مظاهرات خود دایر میکنیم. مظاهرات نه، به اصطلاح اعتراضاتی که ما داریم سر عملات پاکستان، بی تفاوت بودن ناتو و این به اصطلاح وظیفه و دین ما در مقابل مادر وطن است که بالای ما مادر وطن حق داره. در این حال برادر عزیز ما گلبار قیام هم امروز ما میاد، دیگر سایر برادرها دیران جرگه صدیق مدینه خدمت از امر کنید صاحب. بله صاحب. الو سلام علیکم. السلام بیادر، اسم مبارک، از کجا تلفن میکنید صاحب؟ اسم ما قدرت است، از لندن زنگ زدم. آقای متین سلام و احترامات خدا به شما و بنده های عزیزتان میرسانم. السلام قدرت صاحب، شما چه حال دارید؟ نظر شما راجع به مظاهرهایی که تو دایر کنیم در اروپا چی است قدرت صاحب محترم؟ آقای متین نظر شما بسیار یک نظر نیک و بهتر است و این نظر که هر چه زودتر شو به خاطر دی که ما امروز از طریق تلویزیون شنیدم که یا در منطقه جلال آباد در گوشته و در دور سالی دیگه حملات خودم کردین. اگه مظاهرات شو برای همه اروپایا و برای ناتو معلومات میشو که افغانا به خاک خود و به وطن خود متوجه هستند. از این طریق شما انشاءالله ما هم که شما همکار هستیم. دیگه این یک نظر نیک است و نظر خود شما هم یک نظر نیک است. خداوند شما را کامیاب داشته باشه. زنده باشید قدرت صاحب، خدا شما را خیر بده. اگه ما شما یک دست شویم به خدا صاحب، پاکستان چی است؟ شما فکر کنید به خدا وقتی که خدا و بخش داوود خان امر سفربری کرده بود این تا میفهمید تا قسمت‌های سند و دریای سند یا کلش مردم ها پاکستانی ها پنجابی ها گریز کرده بود. آقای متین امی گپ به شما بسیار ببخشید، در پشتون تکرار میکنم. امر کنید صاحب، بفرمایید صاحب. آقای متین گفتم امی صحبت خدا که در پشتون به شما تکرار کنم، وقت شما خدای نمیکنم. نه بگوین صاحب، بگوین صاحب، ما وقت دارم صاحب، بفرمایید. آقای متین ما څو ورځې مخکې په طلوع نیوز کې ولیدل چې د پاکستاني په پوځ لخوا په ننګرهار په ګوشته او په دوه درې ولسوالیو نورو باندې د دې ملیشو لخوا په کورو باندې څه عملیات شوی. نو دغه مظاهرې که تاسې څومره زر تر زره په ټول اروپا کې وکوئ ځکه به ښیي چې د ټول اروپا ته دا معلوم شي چې افغانان واقعا آزاد او دیندار متدین او د خپل په خاورې باندې مین خلک دي. بالکل ټول خلک ستانه راضي دي او انشاءالله موږ هم په لندن کې پراته ستو وخت نا وخت چې کله انشاءالله دلته راغلي موږ به ستاسو خدمت کې حاضر آمده است. ژوندی اوسئ، ژوندی سغرو جان قدرت صاحب، ډېره مننه صاحب، ډېره مننه صاحب. الله د جنتي کا ښه شپه او ښه ورځ ښه صحت درته غواړم. په خدای دې ژوندی اوسئ صاحب، ژوندی اوسئ. دیران جرگه صدیق متین در خدمتتان از امر کنیم برادر گلم. حاجی صاحب سلام علیکم. السلام حاجی صاحب گل، کجا هستین؟ از کجا تلفن میکنین؟ سنجاگو گپ میزنم. من پروگرام شما رو دیدم بسیار خوش شدم. زنده باشی برادر، خادمتان هستیم. امر کنید صاحب، نظر شما چی است؟
نظر ما است که از سانتیاگو ما حرف میزنیم. بله صاحب. نظر ما است که بهترین کاری که شما شروع کردید. زنده باشین صاحب. همکاری شما سری ما امر کنید کل کالیفرنیا ما یک جای میشیم همیشه از زمان روسا با میتور میکردیم همه جامعه رفتیم مظاهره میکردیم در لاس آنجلس. بله. حالا منظور ما است که اگر توی کار بکنی بهترین کار است. کل ما پشت سر توستیم در کالیفرنیا ما کل ما یک جای میشیم در لاس آنجلس در او وقت روز میرفتیم مظاهره میکردیم. ما اینطور میکنیم صاحب که برادر گلم اسم مبارکتون گفتین شما؟ نه ما حاجی صاحب پاچا است. پاچا صاحب حاجی صاحب گل بعد از انتخابات پاچا صاحب کتبه تماس شوین هم تلفنتون مرا بتین. با انتخابات ریاست جمهوری امریکا خلاص شد باز ما شما یک مظاهره سرتاسری امریکا را با تشکیل میتیم. بخیر. ما در خدمت شما همیشه. زنده باشین صاحب. خدا شما را خیر بده صاحب. لطف و مرحمت کردین صاحب. کدام پیشنهاد چیزی دارین حاجی صاحب گل؟ ما پیشنهاد بین نیست که ما با شما هستیم هر وقت شما مظاهره شروع میکنیم در امریکا. خب ما همه ما با شما هستیم و کلی ما یک جای مظاهره میکنیم و این بهترین یک کار است. زنده باشین حاجی صاحب. بسیار لطف کردین صاحب. اتفاق کل ما شما را نشان میده در سراسر جهان. بله بالکل بالکل. زنده باشین حاجی صاحب. رویتون میبوسم. تشکر برادر. زنده باشین. تشکر. برات روز خوش میخوام. زنده باشین حاجی صاحب. زنده باشین. قدما باز تماس شوین صاحب. دیرانجرگاه صدیق متین در خدمتتون امر کنین صاحب. متین صاحب سلام علیکم. سلام علیکم برادر. چه حال دارین؟ خیریت هستید ان شاء الله؟ امر کنین صاحب. صاحب شما یک اقدام بسیار نیک، یک اقدام بسیار شجاعانه، دلیرانه، راستی که فرزند وطن هستین. زنده باشین صاحب. زنده باشین. لطف کنین صاحب. خاکتوز دارین. ما همیشه همراهتان هستیم متین صاحب. شما را همین پیشتر گپ شما را تکرار میکنه که پاکستان چی است. راستی هم که متین صاحب در وقت زمان دکتر نجیب ما سرباز بودم. دوستای مگر آواز مرا مشنوه به نام سرور علومی ما سرباز بودم. شما اعتبار کنید که از تنگی ابریشم که ما پاکستانی ها را که معتومش کردم مثلا ثقیلش پاکستانی ها عربی چنا بود تا با این خود سرحدات افغانستان ما یاره دواندیم. بله. ما فکر کنید که 4 لوا کدی تنها کدی پاکستان جنگ بود. 4 لوا زنده که یک مملکت جمع کرد. راستی گفته شما اونا به خدا که غیرت ندارن پاکستانی ها. بالکل. تا به زمین بزنی با مو حساب از جای خود مسئله خود میمونه و میگیرید از جای خود. بالکل. که متین صاحب ما شما افغان هستیم به نام و نمور باید بر از پاکستان ثابت بسازیم که ما پتان هستیم. بالکل بالکل. زنده باشین صاحب. بسیار لطف کردین صاحب. مهربانی کردین صاحب. ما متین صاحب در پناه خدا باشین صاحب. تشکر. دیرانجرگاه صدیق متین در خدمتتون از امر کنین صاحب. راجع به مظاهرات نظرتون چی است؟ ولی سلام علیکم. السلام علیکم صاحب. چال دارین صاحب؟ امر کنین صاحب. این مظاهره را با چی گفتین؟ چون نشیدیم. مظاهره را صاحب در سر تا سر اروپا در مقابل تعرضات پاکستان بالای افغانستان میکنیم صاحب. ها. بله. یک مظاهره دیگه بوده از آریانا آریانا که در افغانستان یک نام وطن ما بود. آریانای کهن و به نام نجیب میمانه که نجیب خودش یک رئیس خاد بود و چی ظلم و چی کشتارهای کرد. در وقت آخر که میگه در جوانی توبه کردن خصلت پیغمبری است و در پیری ارگب مسلمان میشود. او در آخر که گپار زد که بیاینوی او خود آخرش بود. از اولش ببینید که شما چی کشتار و چی کرد و جزای عملاقت جزای خودتی خدا چندی رو کشته بود و چندی رو زیر خاک کرده بود زنده و چی کار کرده بود. و آخرش نگاه یک چی آریانا را به نام یک آدم کش میمانه. یک مظاهره باید برزو شود. دیگه ای پاکستان شما پاکستان تا امروز این کارهایی که کده خود ما کردیم. حالا نسبت ما شما مردم پشتون ما رفته در اوجه خود فروخته دی خونم هم راکت هم کارم که میکنه کلش هم مادر خود چیش هم میگیره و اونم راکت میزنه دیگه. بله تشکر بسیار از نظرتان محترم. یک موضوع رو بگوییم که افغانای ما شاید یک فیصدی بسیار ناچیز باشد. دایم افغانای ما از وطن خود دفاع کرده بغیر از یک گروه مخصوصی که او را کلگی میفهمه. انشالله این روزا دمی روزا باید یعنی شرایطی که برای افغانستان و مردم افغانستان ناگوار میشه باید ما شما اتفاق کنیم. باید ما حال پشت به اتفاقی نگردیم.
و حقایق ما میگم باز هم اونا باید بیاین با مردم افغانستان کسایی که آدم کش است آدم کش کسایی که نیست دیران جرگه امر کنی صاحب. بله سلام علیکم. السلام بیادر گل اسمتون از کجا تلفن میکنی صاحب؟ تبریزی هستم از آنبورگ شما رو زحمت دادم. السلام تبریزی صاحب محترم چی حال دارین صاحب؟ ان شاء الله آنبورگ شما رو میبینیم از نزدیک ان شاء الله. راست دارین سلامت باشین آقای متین. آقای متین نظر خوب است، مظاهره بسیار خوب است و ما راستی نباید این رقم عملات قبول داشته باشیم و در عین زمان نظری که من دارم در این مورد تجزیه افغانستان هم در این وقتا زیر دست بوده و میگن که باید به حیث یا چند حصه تقسیم شود. بله. که من فکر میکنم هر افغان مخالف ازی خواد باشه، اگر خلقی و پرچمی است و اگر حزبای اسلامی است و اگر طالب است و اگر پشتون است ازبک است تاجک است و هر ناسیونالی که دارن اونا ضد از این تجزیه هستن و من امام در شعارها اگر امیرم نشته کنین زیاد شعار خوب نیست. هزار دفعه ما یک ویدیو کلیپ روان کردم بر تمام برادرها ما و خوارای خود ما افغانستان و واحد میخواهیم، ما نمیخواهیم خراسان و فلانی و هر چیزی که عنوان تجزیه افغانستان. بالکل صاحب بالکل ما طرفدار شما هستم. ما از روز اولی مبارزه کردیم مبارزه میکنیم. اینمی که ما شما امیال یک جا شدیم و صدای خود بلند میکنیم مظاهره را تشکیل میکنیم و داخل افغانستان احساس وطن دوستی فوق العاده رشد و نمو کرده صاحب. اینمی کل از خیرات خداوند اینمی کوشش و همکاری شما برادرها و خوراست. و یک خواهش هم شما دارم اگر این خواهش مرم بپذیرین بسیار خوب میشه که ما دیگه هیچ کس بد نگوییم. بالکل صحیح. شما 30 سال 35 سال راوت که هر کس در هر وقت مجبور ساخت که کار خوب یا بد بکنه. بالکل صاحب. اگر ما شما اینمی عقده ها را زیاد بکنیم نامرئی را بگیریم و نامعذور را بگیریم کار ما راستی در جای میرسه که راه حل باز ما شما نمی داشته باشیم. بله بالکل. اما باید بسیار زیاد تشکر صاحب زنده باشین. واقعیت است که ما واقعیت ها را بگویم یگان دفعه نه یعنی واقعیت است. شما در حال روز ببینید اگر می شرایط در افغانستان نمی‌بود امروز حال روز با این حال روز ما مواجه نمی‌بودیم. دیران جرگه صدیق متین خدمتتان امر کنید صاحب. بله سلام علیکم. السلام بیادر گرامی امر کنید صاحب. به تایید گپ محترم که برادر از اروپا گپ زده ما گپ از را بخی تایید میکنیم و همچنان این وقت از این هستم که ما شما باید یک راه اتفاق یک راه جور کردن که وطن ما جور شود افغانا با اتفاق شود با یک دست شود با یک مش شود همین وطن ما خدا یک چیز کنه اگر یک روشنایی بیاید. این مسائل باید بگذاریم که مثلا نجیب است فلانی هستن بیشتر یک محترم افغانستان گپا میزدی گپای شیطانی هستن. این گپا را باید صرف نظر کنیم که گفت که یک کسی در مثلا پشتونا در پاکستان پروخته شده نه صاحب او هیچ وقت نشده صاحب. تاجیکا پروخته شده خیانت است. نه چی موضوع تاجیک و پشتون نمیاریم صاحب. ما دائم مردم افغانستان با شهامت بوده دائم از خاک خود دفاع کردیم. ما افغان هستیم ما کل افغان هستیم. افغان زیر بیرق افغان باید مبارزه خود دوام بدیم. بله بالکل صحیح. مرد با او که کسی ضد افغان هستند. بالکل. یک افغان هستیم. اگر افغانستان گوری از هر غریب پرسان کنی او اینمی گپ نمیشناسه که تاجیک است یا ازبک است یا پشتون است یا هزاره است یا فشایی. بالکل. مگم متاسفانه که چند نفر افغان ما شما بیرون رفته در مسائل پروکسیون بازی بسیار میزنه و دست میزنه و ما هر افغان که هستن که پیش آورد در این مسائل افغانی دست بالا است برشان. بالکل. سوال داشتم که تو مردمایی که شیطانی میندازه باید وقت دادن نشه و میره خدا هدایت کنه. زنده باشین صاحب. سلام علیکم. السلام صاحب. لطف کردی بیادر گل. زنده باشین صاحب. زنده باشین صاحب. دیران جرگه صدیق متین در خدمتتان امر کنید صاحب. سلام علیکم متین صاحب. السلام بیادر گل اسمت مبارکتان از کجا تلفن میکنید؟ داوود احمدزاده هستم از سویدن شما رو زحمت میکنم. احمدزاده صاحب محترم امر کنید بیادر گل. متین صاحب عمل شما را به دیده بسیار قدر میبینیم. بهترین عمل است که اولین دفعه گرچه کارهای دیگه هم زیاد کردین ولی عملتان واقعا بهترین عمل است. زنده باشین احمدزاده صاحب. ما و دیگه دوستایی که در اینجا هستن
قابل تقدیر است و ما همه جانبه پشتیبانی از او میکنیم. زنده باشین صاحب، خدا شما رو خیر بده صاحب. و فقط خواهش ما از شما است که بعض کسایی که سنگ اندازی میکنه همین روحیه را که در پیش گرفتین به هیچ کس اجازه ندین که دیگه سنگ اندازی کنه به این نام و اون نام. واقعا به خاطر وطن وقتی که مسئله وطن مطرح میشه باید همه کس بدون در نظر داشته قوم، جنس، سیاست، ایدئولوژی و همه گپا فقط به خاطر دشمن واحد، به خاطر دفاع از وطن واحد باید همگی به پای ایستاد شود. بالکل ما موافقه میکنیم که شما معزز صاحب محترم نظرتان راجع به مظاهرات ما اعلان کردیم تشکیلاتش چی فکر میکنین که به نظرتان صحیح است یا راه بهترتر در نظرتان؟ کاملا عالی است که محترم هیچ کدام تردیدی وجود نداره، کاملا عالی است، کاملا مورد پشتیبانی است. بالکل صاحب شما ان شاء الله از کدام مملکت گفتین تلفن میکنید صاحب؟ از سویدن. امیدوار هستم در اینجا هم ما امکانات پیدا بکنیم و این را پیش برده. ان شاء الله اگه تانستین بیاین صاحب طرفای جرمنی کمیته افغانایی که در اینجا وجود داره امیدوار هستیم با تماس که اگه بگیریم ما هم این کار برای انداخته باشیم. احمد صاحب گل ما بدون شما هیچ چیز نیستیم. ما این کار و به اصطلاح وظیفه ما در مقابل مادر وطن. این روز مبارزه 19 اکتبر روز قدردانی از مادر وطن است و در دفاع مادر وطن است. ما این روز به اصطلاح دفاع از مادر وطن میمانم. همین تاریخ 19 اکتبر زیر هیچ نام نمیمانیم، برای هیچ کس نمیمانیم، تنها دفاع از مادر وطن. شما زنده باشین. امیدوار هستیم که همه وطندارای ما، شما همه هموطنای ما، همه ملحوظات سیاسی و همه مسائل یک طرف دشمنی و کدورت‌ها و دشنام زدن ها را بر علیه دیگه هر چی که بوده ای وطن، هر چی که گذشت بوده، فعلا مسئله دفاع وطن مطرح است. مسئله ناموس وطن است. برای تا حالا همه چیز آدم یک طرف میمونه، فقط به خاطر یک هدف واحد باید همگی به پای ایستاد شوند. و این مسائل که هست که هر چی که بود، کی چی کرد، کی چیز نکرد، این آخر تاریخ ثبوت میسازه. تاریخ هیچ وقت فراموش نمیشه. یعنی مقصد ما محمد صاحبی است که یک کار که در گذشته واقع شد، خب بیاین این نمیاله مامو کسایی که افغانستان به می حال روز دچار کرد بیاین این کتما قیام کنن که ما میگیم بیا قیام کنین، بیا این عمل اینی دا گز دا میدان گفته برادرای ما، بیا این بدر که از افغانستان خود دفاع کنیم. از ملل متحد صاحب نتانست کردم که کاملا با شما هم نباشیم و فقط به یک تعداد اشخاص استفاده جو و کثیف مرتد که وجود داره به اونا شما مجال نتین. بالکل واقعی همه با شما هست. بالکل زنده باشین. احمد صاحب گل احترامات و خدمت فامیل تقدیم کنید صاحب. موفق باشید. زنده باشید صاحب. السلام صاحب. دیگه ما یک چند تلفن دیگر رو میگیرم ان شاء الله. موضوع قابل ذکری است که بیاین تماما خوارا برادرها یک جا شویم. برای اولین دفعه در اروپا یک مبارزه ملی را مثلا دایر کنیم و مثلا کل ما یک جا شویم از حق مادر وطن دفاع کنیم. مادر وطن بالای ما حق داره. در او مملکت عزیز ما تولد شدیم، از آب و هوایش استفاده کردیم، از پوانتونایش استفاده کردیم، از منابع طبیعیش. آیا شما فکر نمیکنین که وظیفه ماست که به یک روز وقت خود در اروپا بیاییم برای دفاع از اون وطن مصرف کنیم؟ ما خود اجازه نمیدیم که شما را هیچ کس را ما چیزی بگویم، منتها یک نظر است، یک پیشنهاد است. ما به اصطلاح تماما تشکیل دهیش کردیم. شما فقط تشریف بیارین. موجودیت شما فقط یک روز فکر کنین که تاریخ 19 همون روز به اصطلاح بازدید یکی دیگه ما از یکی دیگر ما می باشه. افغانا یکی دیگه خود میبینن، هزار مملکت به اصطلاح یک چند ساعتی با یک دیگه سپری میکنن و در این حال مقصد سیاسی ما که عبارت است دفاع از خاک در مقابل تعرضات آیسای پاکستان پنجابی است و این عمل ما انجام میتیم و در افغانستان هم باور کنین که یکی از
ممو همین نوتش که از چی آمد از بین امریکایی بین رد و بدل شده بود. یکی از برادرها مرا گفت که یکی از امریکایی گفت که کدام نوت از وزارت خارجه برای روان شده بود به اندازه برویه ضعیف بود کو امریکایی ایران مونده بود که تو اینی آدم است که باید از منافع ملی افغانستان دفاع کنه و به این اندازه یک نوت برویه بسیار ضعیف نوشته شده بود. او برای دیگه امریکایی خود میگفت سعی که ما چه قسم مردم ما بیلیون ها دلار ما مصرف میکنیم. دیران جرگه صدیق متین در خدمتتون است، امر کنید صاحب. متین صاحب سلام علیکم. السلام علیکم ورور جان څنګه صاحب؟ تابتون خدي صاحب بفرمایئ صاحب. الحمدلله از من ملکوزی منشنه خبری کوم. الکوزی صاحب السلام علیکم صاحب څنګه صاحب؟ الحمدلله. کوم شی چې نه بس زه تصادفا تاسو تلویزیون ته مخامخ سلام تاسو په باره کې ما ډیر اخیستی دي. جان کوم شی چې په افغانانو کې ډیر کمزوري وینم هغه دغه دي چې دی جرأت نه لري داسې د مظاهرې لپاره. د دې فکر کوي لکه په آلمان کې چې نوزم یا په اروپا کې د دینو دغه کېږي د عکسونه اخیستل کېږي یا په تلویزیون کې راځي سبا به د دې په مقابل کې بیرته په مقابل کې ورته دغسې ورته تاوان ورته ورسېږي. خو دغه دوی بدبختي ده د دوی. بالکل انشاءالله خوارا برادرای ما آوازتان شنید. انشاءالله پیشنهادتان چیز استا پیشنهاد سده ورو جانه؟ ولی از ما پیشنهاد خداری متین صاحب دی باید یو شی پیدا شي پوسی چې آلمان یا اروپا کې داسته چې هر خپل نظریات ورکولی شي په ازاد ډول سره هر خپل مبارک معلومات ورکولی شي او د خپل وطن لپاره خبرې کولی شي. بالکل دا که چیرې داسې وکولی شي چې هغه څوک چې آلمان ته په اصطلاح د سرحد ته نږدې ده بروکسل ته نږدې خلک چې دا سره یوځای سره ته ورسي دا به ډېر ښه چې جرأت وکړي. دوی باید په دې پوه شي داسې نه کېږي چې سبا په مقابل کې د دوی بیا به دا عکسونه اخیستل کېږي چې دا په دې ځای کې مظاهره کې ولاړ یا دا تاوان نه ورسېږي. زه چې دا ستا سره خبرې کوم د اول ځل دپاره چې زه ستا سره خبرې کوم زه داسې فکر کوم چې زما خبرې تاسې نه درځي زما خبرې تاسې ته زه ستاسې خبره نه پوهېږم سم صحیح صحیح بالکل صحیح راځي انشاءالله. بالکل خو ما پخوا غوښتم متین صاحب چې زه ستاسې سره تماس ونیسم خو زه دلته د طبي په سره کار کوم چې وخت کم لرم. کوم شی چې ستاسې پر لاره غاړه اخیستلې ده چې دا د هر افغان وظیفه ده. هر افغان چې د دې په آلمان کې دی یا په خارج کې دی یا په افغانستان کې د لوی افغانستان ارزو لري. یعنې زه د 14 کلنۍ څخه د دغه ارزو لرم چې بېرته افغانستان یو ځای شي. بالکل چې دروغ هم تاسو په دروغ تاسو معلوم شي یا به غټ خبر درته معلوم شي. زه ډېر فکر لرم چې بېرته دوی افغانستان جوړ شي او کندهار بېرته د افغانستان پایتخت شي. خپله مې یو کوچنکه ټولنه هم جوړه کړې په دغه باره کې او ستاسو د لوی جرګې سره مطلقا موافق ده. خو بدبختي دا ده که چېرې د دې د سیاست خبر څوک راواخلي د څه پسې دا فکر کوي چې هر یو د خپل د ځان لپاره د ګټې لپاره کار کوي. کوم ځای چې زه یو طبیب یم او بل په بغل کې زما اصلي وظیفه د روانشناسي نه ده. کوم ځای چې زه ستا چهرې ته زه ګورم دا ستا خبرو پسې زه ګورم ډېر یو عادي خبرې لکه څوک چې پر چای باندې چا سره مجلس کوي او دا د رښتیا خبرې چې ورته کوي او داسې واضح خبرې ورته کوي او دغسې نفر ته ضرورت څه نه اوس په افغانستان کې دا چې په کار په نام رسېږي هغه نه اوس په افغانستان په خلکو په در نه خوړل کېږي. بالکل زه ستا دپاره ډېره مننه صاحب ډېره مننه صاحب. کوشش وکړم چې زه ستاسې سره شخصي مناسبات ونیسم د خیر سره بیا چې د خیر سره ارامي شوله بیا به زه ستاسې سره که چېرې آلمان ته داسې راغلی چې زما پوښتنه وکړي د خیر هر څوک درته وایي انشاءالله فقط دغسې ورته یو ډاکټر راډکوزی بیا به نو زه ستاسې سره شخصي مناسبات ونیسم او د لوی جرګې حتی زما دغه فکر و چې زه چې د دې په مشن کې حتی نمایندګي وکړم چې ستاسې د لوی جرګې په مقابل کې ډېر ښه ستاسې سره یو ځای ودرېږم. ژوندی اوسئ ډاکټر صاحب ډېره مننه. بیا لسم د نیټه په لسم کې زه فرانکفورت راځم انشاءالله بیا تاسو سره خبرې کوم. نو هلته چې په فرانکفورت کې ما پوښتنه وکړي د خیر سره ورته الکوزی په منشن کې بس د خیره بیا به زه ستاسې سره په تماس کې شم. ما د مخه ډېر خوشحاله وکړه چې ستاسې سره خبرې وکړم خو خبرې مو بیخي ډېر خلکو ډېر خبرې کولې. بالکل صحیح معافیت غواړم د خدای په امان. ژوندی اوسئ ډاکټر صاحب. نیمه شپه ده زه ستاسې سره ډېر خبرې نه شم کولی. ژوندی اوسئ ډاکټر صاحب. ډېره مننه صاحب. سلام علیکم صاحب. سلام علیکم صاحب. دیران جرگه صدیق متین خدمتتان امر کنید صاحب. سلام علیکم برادر محترم. السلام چه حال دارین؟ خوارجان گل سبا جان بفرمایید صاحب. زنده باشین.
ما از خاطر از مظاهره براتون میخواستم یک چند نکته یادآوری کنم. بفرمایید. به اینکه بسیار خوب است خداوند شما را نگیره، زنده داشته باشید که بی مظاهره را برام اندازین و ای که در عالم آقای سانگزای تمام ورقای چیز چاپ کرده به اعلان چیزایی را که باید کدام روز مظاهره تیاری بگیرن و به مظاهره حاضر شوند. بله. و تنها نمرای تلفنی که تماس میگیرن او را نوشته کردن. بله. منتظر پلیس عالم دستن که وقتش میگن که به کدام روز مظاهره رو شروع کنن. خب انشالله همه چیز میشه. باز ما میایم بیاز از نزدیک میایم، باز ما شما گپ بزنیم از نزدیک. حال کل چیزا از نزدیک روز تاریخ 19 باز انشالله کلگی میریم در مقابل ناتو. با تاریخ 10 بخیر ما جرمنی میاییم، باز شما را از نزدیک میبینیم، باز فرانسه و اونجا میریم، کل دوستا و رفیقا را یک جای کده است، باز میریم طرف ناتو. این به اصطلاح مظاهره باز دفاع از مادر وطن است دیگه. خدا شما را خیر بده خوار جان، بسیار لطف کردین از تلفن ما بازمی خاطر ما تلفن کنیم که از خوارها و برادرای خود خواهش کنیم از که این مسئله وطن ماست، این باید در این مقابل آیسی پاکستانی که رنگ راکت های مردم ما را تباه و آواره ساخته باید این خاموش نشینه. بالکل همگی ازشان خواهش میکنیم که باید از وطن خود، از مادر وطن، از این باید در این مقابل ضروری آرام نشینن، باید همگی به مظاهره حاضر شوند. از این خاطر من خواستم که برشان بگویم زنده باشین. شما باشین بزرگ محترم، موفق باشین، زنده باشین. تشکر لطف کردین صاحب. از روز اول شما همکاری کردید. ما به اعلان تجارتی میریم، ما یک نیم ساعت دیگه برنامه را دوام میتیم از خاطر که بسیار مهم است. به اعلان تجارتی میریم، پس میایم تلفن های شما خوارا و برادرها را میگیریم. لطفا با ما باشین. بله سلام علیکم بیادر.